السلام عليڪم پيارا ٻارو، ڪيئن آهيو بيٽا؟ سڀ ٺيڪ آهيو؟ اسان پڙهي رهيا آهيون سڄا عدد. سڄا عدد پٽ ڪنهن کي چئبو آهي؟ جيڪي ٻڙيء کان شروع ٿين هلندا رهن. اسان 50 تائين ايڪا ڏهاڪا پڙهي آيا هئاسي، ٺيڪ آهي. ايڪن ۾ جيڪي معنيٰ 10 ٿي ويندا ته اهي ڏهاڪي ۾ هليا ويندا. جيڪي ڏهاڪي ۾ اچي ويندا معنيٰ ڏهن جو بنڊل کي ڇا چوندا آهيون؟ ڏهاڪو، ٺيڪ آهي. معنيٰ ان ۾ 10 ايٽم ايندا آهن، ان ۾ 10 شيون اينديون آهن. ان ۾ ڇا آهن؟ 10 پينسليون آهن. هڪ هڪ ۾ ڏهن جون پينسليون ٿي ويون ته اهي ڏهاڪي ۾ اينديون. هاڻي گهڻا هي بنڊل آهن ڏسو، 1، 2، 3، 4، 5، 6. هي 6 ڏهاڪا آهن يعني 6 بنڊل آهن. ان جو ايڪو معنيٰ اڳيون هڪ ڪا اڪيلي پينسل آهي؟ ناهي. ناهي ته ڇا ڪيوسي؟ ٻڙي ڪئيسي، ٺيڪ آهي. يعني هي 6 ڏهاڪا آهن. ٻڙي ايڪو 6 ڏهاڪا 60. ٻڙي ايڪو 6 ڏهاڪا 60. هڪ ايڪو هي پٽ ٻه ٻه، ٺيڪ آهي، بنڊل هڪڙو مٿئون بنڊل آهي ٻيو هيٺئون آهي. هي هڪ مٿئون آهي ٻيو هيٺئون آهي. هي مٿئون هيٺئون معنيٰ 1، 2، 3، 4، 5، 6، ٺيڪ آهي. 6 6 بنڊل آهن، ٺيڪ آهي. سڀني ۾ 6 6 آهن. هي اڳيون ايڪا آهن. 1 ايڪو 6 ڏهاڪا 61. 1 ايڪو 6 ڏهاڪا 61. 2 ايڪا 6 ڏهاڪا 62. 2 ايڪا 6 ڏهاڪا 62. 3 ايڪا 6 ڏهاڪا 63. 3 ايڪا 6 ڏهاڪا 63. 4 ايڪا 6 ڏهاڪا 64. 4 ايڪا 6 ڏهاڪا 64. 5 ايڪا 6 ڏهاڪا 65. 5 ايڪا 6 ڏهاڪا 65. 6 ايڪا 6 ڏهاڪا 66. 6 ايڪا 6 ڏهاڪا 66. 7 ايڪا 6 ڏهاڪا 67. 7 ايڪا 6 ڏهاڪا 67. 8 ايڪا 6 ڏهاڪا 88. 8 ايڪا 6 ڏهاڪا 88. 9 ايڪا 6 ڏهاڪا 69. 9 ايڪا 6 ڏهاڪا 69. ٺيڪ آهي بيٽا، اهڙيون شيون توهان مختلف شيون کڻي سگهو ٿا. چدا کڻو، مختلف شيون کڻو، هيڏن جا بنڊل ٺاهيندؤ. بنڊل گهڻن جو هوندو آهي؟ ڏهن جو هوندو آهي، ٺيڪ آهي. هي ٻه بنڊل آهن، ڏهن جا هي، ڏهن جو هي، ڏهن جو هي، ڏهن جو هي، 4، ڏهن جو هي، ڏهن جو هي، گهڻا ٿي ويا؟ 6، ٺيڪ آهي. اڳيان هنن جا هي ايڪا آهن. هي سائين ايڪا، هي ڏهاڪا ائين لکي سگهون ٿا. سنڌي ۾ لکبو آهي نه ايڪا ڏهاڪا. هي انگن ۾ لکيوسي، هي لفظن ۾ لکيوسي، عدد جيڪي آهن، ٺيڪ آهي. هاڻي چئي ٿو هيٺ ڏنل هر هڪ عدد کي صحيح خاني ۾ ملايو. جنهن جو جيڪو ايڪو ڏهاڪو هجي ان ۾ ملائينداسين، ٺيڪ آهي. هاڻي هي 5 ايڪو 6 ڏهاڪا ڇا ٿيندو؟ 65. 65 ڪاٿي لکيل آهي؟ او هي 65. هي 65 آهي، هن کي ڇا ڪندؤ؟ تير کڻي ايندؤ سڌو هتي اچي ملائيندؤ، ٺيڪ آهي. هن کي ائين تير ڏيندؤ، سٺي نموني تير ٺاهيندؤ، ٺيڪ آهي بيٽا. 65. 8 ايڪا 6 ڏهاڪا 88. 8 ايڪا 6 ڏهاڪا 88. 88 آهي، هي 61 آهي، هي 66 آهي، هي 60 آهي، هي 69 آهي، هي 63 آهي، معنيٰ 88 ناهي، هن کي ڇڏي ڏيوس. هاڻي 9 ايڪا 6 ڏهاڪا 69. 9 ايڪا 6 ڏهاڪا 69. او هي 69، ٺيڪ آهي بيٽا. هن کي ائين ڪري هتان تير ڏينداسين اسان، ٺيڪ آهي. هن کي تير سٺو نموني ٺاهيو، ٺيڪ آهي. 3 ايڪا 6 ڏهاڪا 38. 3 ايڪا 6 ڏهاڪا 38. ٺيڪ آهي نه، تير ڏئي ڇڏيو آهي. 1 ايڪو 6 ڏهاڪا 61. 1 ايڪو 6 ڏهاڪا 61. 61 اوهي بيٽا، ٺيڪ آهي. هن کي ڇا ڪنداسين؟ هيئن ليڪ ڏئي هن کي تير ڏينداسين، ٺيڪ آهي بيٽا. هن کي تير سٺي نموني ٺاهي بند ڪنداسين. هاڻي ٻڙي ايڪو 6 ڏهاڪا 60. ٻڙي ايڪو 6 ڏهاڪا 60. ڪاٿي هن 60 اوهي هن او هن کي ڏينداسين اسان، ٺيڪ آهي بيٽا. هاڻي اسان جا ٻيو ڪير بچيو؟ 66. 66 آهي، 66 تي ناهي اسان جو ڪاٿي به، اهو خالي بچي ويو، ٺيڪ آهي. هي 88 آهي، هي ٻئي ناهن ته هنن کي ڇڏي ڏينداسين. جيڪي آهن اسان انهن کي ڪنداسين، جيڪي ناهن اسان انهن کي ڇڏي ڏينداسين. اهڙي طرح اڄ جو اسان جو ڪلاس هتي پورو ٿئي ٿو. جيڪي اسان جي پيج تي توهان نوان آهيو، فالو ڪيو، سبسڪرائب ڪيو ته جيئن وڌ کان وڌ اسان جا ڪلاس توهان حاصل ڪري سگهو. Thanks for watching, remember us in your prayers.